ما بندات ءَ ماہرہ نیمگ ءَ رویں۔ ماہرہ، بلوچ کلچر یا بلوچ دود ءُ ربیدگ، ما چو لہتیں چیز گوشت کہ زند گوازینگ ءِ دراہیں رہبند ایں۔ تو وت بلوچ کلچر ءَ آئی ءَ ڈیفائن چون کنے یا آئی ءِ معنی ءَ چے گوشت کنے، اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ منی حساب ءَ کہ است دود ءُ ربیدگ یک قومے ءِ زندگی گوازینگ ءِ طریقہ انت۔ جی۔ ولا یوک ءَ دود ءُ ربیدگ یک ٹرمے نہ انت۔ ایش ءِ تہا مختلف کہ است انت فیکٹر کاینت۔ کلاں چہ امپورٹنٹ فیکٹر انت تاریخ۔ ولا کیت زبان، پچ ءُ پوشاک، روایات، رسم رواج، اے کل کہ است انت ادب باز مزنیں حصہ ءِ دود ءُ ربیدگ ءِ۔ جی۔ اے کل مل کے مئے دود ءُ ربیدگ ءَ جوڑ کننت اور مارا یک مخصوصیں پہچانے دینت کہ ما تام قوم اچ تعلق داروں۔ جی۔ باز جوان، انچو کہ براہداریں پجاری کتے دودمانے تو لازمی دود ربیدگ ءِ مانا ءُ بزانت سک مزن انت۔ ما دود ربیدگ ءَ ایوکا پوشاک ءِ نام مدیں، بلکہ زند گوازینگ ءِ رہبند انت۔ بلوچ ءَ وتی زند دراجیں مدتے ءَ یا مختلفیں ہند ءُ دمگاں وتی ضرورت، وتی زند ءِ ضرورت پورا کنگ ءِ واسطہ چیز تخلیق کتا، جوڑ کتا یا زند ءِ لوٹ ءُ گز پورا کتگاں۔ آ کجام شکل ءَ بی، زبان ءِ دروشم ءَ بی کہ آئی ءِ گپ ءُ تران ءِ وسیلہ بوتا، ادب ءُ لبزانک بی، لبزانک ءِ دراہیں صنف ءُ اصناف بباں، یا اے دگہ سامان ءُ اوزار بباں، یا وردن ءُ وراک بباں، یا ہما چیز بباں کہ سور ءُ سانگانی رسم ءُ رواج بباں، مرگ ءِ رسم ءُ رواج بباں، تو کشت ءُ کشاری اوزار بباں، تو مزنیں دود رمان ءِ، دود ربیدگ ءِ معنائی تو ما گیشیں جست ءُ پرس ہم واجہاں کنیں۔ عبدالستار صاحب، انچو کہ بلوچ کلچر رچ ایں، ازگار ءُ سیر ءُ آباد ایں، ءُ بازیں چیزے دیما نیتکا، مطلب انچیں پدمنتگیں علاقاں کہ بلوچ آباد ایں کہ آہانی جوڑ کتگیں چیز دیما نیتکا، ءُ بلوچ کلچر بابت تو چی گوشے کہ چچو رچ ءُ کامیاب ایں ءُ دیما ہرگ لوٹی، ای بابت اگاں شرپدار ہم سرپدی دے۔ سر، پری بارا من ہمیں گوشاں کہ بلوچ یکے تو کلچر ہمک رچ ایں کہ شاید ما وت دنی سوچ جت نہ کنیں، مئے دنی تصور ہم دنودا سر نہ بیتے کہ مئے کلچر چکر رچ ایں۔ جی۔ کلچر تعلق ظاہر ہے تئی ہسٹری ءَ بر۔ ہاں۔ تو ہما تئی کہ تئی ہسٹری کہ تشکیل بی ایز نیشن، ہما روچ تئی کلچر بندات بی۔ ہاں۔ قوم وت کلچرانی یک مجموعہ ءِ نام ہے۔ اے ثقافت درستیں آئٹم کہ یک جاگہ بنت، یک قومی تشکیل کنت۔ جی۔ تو بلوچ ہمے قدر ایشی یک رچ انت، مگر یک بدقسمتی یہ مئے بلوچانی بیتگ کہ بلوچ باز شروع ءَ چہ چو منتشر بیتگ۔ جی۔ ایز نیشن منتشر بیتگ، پدا ما ٹرائبلانی توکا تقسیم بیتگ، مختلف حالات خطاب کہ آتکن، پولیٹیکل، سیاسی، سماجی، ایشانی بنیادا۔ تو بلوچانی یکے دومی ءَ گور ہما لنک یا یک شناخت، یک دومی درست کنگ زانگ اے کمی نیاما فاصلہ بیت۔ ہاں۔ تو ایشی وجہ چہ بازیں جاگہاں مئے ثقافت موجود انت، ثقافت ساڑی ہست، مگر آ دیما آرگ نہ بیت۔ جی۔ نی وقت گوزانا کہ روگ ءَ تو حالات کہ چینج بیتنگان، سائنسی ترقی یا ہما پروگریس کہ بیتنگیں، ایشی اچ قومانی کہ ہست، مختلف عنصر ہر جائے کہ ہستن، ای کمیں یکے دومی ءَ درست کنگان، زانگان، گندگان، مختلف ورائٹی انت۔ بلوچ یک کلچر، مطلب، ای ہمیں رچ انت کہ یک، نہیں، ایشی یکیں کلچر توکا پدا چکا ورائٹی انت نا، جی، بس، بس۔ Regional wise. ہاں۔ تو روئے، اے درست بلوچ انت۔ تو ایشانی نیاما ایک نیم یک کوآرڈینیشن بیتنگن، آیار تو گوشے کہ مطلب سائنس ءَ کمیں کمیونیکیشن گیپ کہ ما بیتہ، آیارا ختم کتہ۔ پولیٹیکل نیشنلسٹ اپروچ کرچکے کہ دیما آتکہ، ایشیا را کس کور داتہ۔ پدا نی میڈیا، پرنٹ میڈیا اور الیکٹرانک میڈیا وت بلائیں طاقت انت، یہ بلائیں سوشل میڈیا کہ دیما آتکہ۔ ہاں۔ ایشی توکا بلوچ کلچر ما ہمیں سمجھان کہ نی باز دیما روگیں اور ہما کہ پیدا نہ کنگا اتن، چیر اتن، ہما دیما اتن، مزید اش تخلیق اور بہتری کی کنڈا روگے نو مارا اللہ من منا یقین ہے کہ بلوچ کلچر کہ ہست تو مرچی چارے ساری و بلوچستان ءَ محدود بیتا، مرچی اوورآل ملک ءَ کلچر چی بیتگیں، منائینگ بیگیں۔ جی۔ ایون کہ در ملکان ہم بلوچانی نین کہ ہست، ہمیں پاگا تو ادا بندگ ہے، نی دیگہ خطہ آنا ہم ہمیش بندگ بیتن۔ مطلب بلوچ ءِ یکجہتی اور بلوچ ءِ کہ ہست کلچر ہم آہنگی یار ہے، یک بلائیں، یک بوسٹ اپ رستہ کم از کم 50 سال، 70 سال ءِ اندر ءَ، منی وت اندازہ کہ مشی باز دیما رو۔ باز جوان، باز جوان۔ اہم ترین گپ جنگا عبدالستار بلوچ کہ کلچر پروموشن واسطہ سیاسی کارندہ بباں، ہر مردم وتی کردار، ہر اسٹوڈنٹ نودربر بباں، سماجی ورکر بباں، یا چاگردا نندوکیں مہلوک ببی، تو لازم وڑے نہ وڑے وتی کلچر پروموشن کنگ بلوٹی تو بعدیں بکنت۔ و اے حوالہ ضرورت ہیں۔ بازیں مئے کلچر چیر ترتا یا ظاہر نہ، پدر نہ، آئی ءَ پدر کنگ، مارکیٹ ڈیمانڈ حوالہ دیما آرگ۔ تو بازیں معاملات استاں کہ مارا اے حوالہ ہر کسا وتی بساطا کار کنگی و دنیا توکا پیش دارگی۔ جی حضور۔